السلام علیکم، میں سیف اللہ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیسی منڈا پٹھاݨا دا۔ امید کرینے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے ہݨ ویندے پئے ہیں، تیاری کیتی کھڑے ہیں، جیویں تہاکوں ݙسیا اساں فتح پور ویندے پئے ہیں۔ تے اس ٹائم آ ڳئے جعفر حسین۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ جعفر، کیا حال ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہو؟ خیر خیریت؟ الحمدللہ۔ میں آیا تہاݙے کول۔ جی جی، حکم کرو۔ لیڈ چاہیے یار، او میں لبھڑی تاں۔ لیڈ میں امداد کون گھن آیا؟ او تاں ٻاہر کہیں دی ہے۔ کہیں دی ہے؟ او ݙشارے والاں دی ہے۔ اس ٹائم میں پر میں ہݨ آ ڳیا۔ چلو بچہ ہے نا یار، پچھلی سائیڈ تے آوݨ نہیں لڳ رہیا۔ چیک کر، چیک کر، چیک کر، کتا چیک کر۔ اے کتا کتھوں گھن آیا ہے؟ کتا بڑا، کتا بڑا وی آئی پی کتا ہے۔ اینکوں کتی لایا، منڈے کہندے نہیں، اسیں لیاݨی، چنڳی نہیں۔ اچھا۔ ہاں، میں نے ݙسیا انہاں نے بعد۔ کتی، کتوری نہیں شو کدھر کیتی؟ او دے ݙتی۔ اچھا، دے ݙتی۔ بھائی دا وقت ہے کس بھائی دا۔ سیف اللہ خان دا وقت ہے، کبوتر وقت ہے۔ اے کوئی ایسی اصل نسل دے نے یا؟ آ جیڑھے چٹے آ نا۔ ہاں۔ گاویاں اڑے آ۔ اچھا۔ لیکن میرے کول آ کے پھر میں تاں اڑائے نہیں۔ جیڑھے اُتے ٻیٹھے نے، اے کیڑھے نے؟ وچ جنگلی وی آ، وچ چنڳے توں چنڳا کال صرف پھردا، اتھے او پھردا ہے، نال دی ہک مادی منڈا منگ کے لے ڳیا دوواں دی۔ اچھا۔ ہاں، تے او ٻیٹھا نال دی مادی منڈا منگ کے لے ڳیا۔ چھت وی بس نہیں۔ پٹنا ہے۔ ادھر بنانا، اتھے تھوڑی نہیں۔ ہاں۔ اتھے بنانا، نال گراج بنانا، پھر برانڈا۔ کراچی نہیں لے گیا۔ اے تاں انہاں نے انڈے تھلے لائے نے، اے دیکھ۔ تھلے انڈے تھلے۔ ہاں؟ او بچے تھلے ٻیٹھے، او تھلے نکلے۔ کتنے دل نہیں چکدے اتھے۔ سارے۔ سارے اپݨا سارا، کوئی کبوتر کٹ نہیں رکھا۔ اچھا۔ بس اے سپیشل انہاں دا مکان ہے کبوتراں دا۔ ہاں۔ اے سردیاں وچ اتھے ڈنگر ٻجھیندے نے۔ اچھا۔ ہاں، ہاں۔ آ پھٹے تاں ہی لایا سردیاں نوں کبوتر اُتے۔ ہاں، کبوتر اُتے۔ سردیاں نوں کیڑھا بچے۔ چلے نہ دے دیا۔ اے کی سسٹم ہے یار؟ اے پراݨے دور دا؟ اے پراݨے دور دا چرخہ ہوندا جس تے بان بݨاؤندے ہوندے ہن منڈیاں دا۔ ݙیکھ سیف اللہ۔ اے پراݨے دور دا چرخہ ہے، ہاں؟ جی ہاں، صحیح۔ ہݨ ایندے تے کوئی واݨ شاݨ نہیں ہوݨا دا۔ ہݨ کتھوں دور رہیا؟ ٹائم ہی کوئی نہیں۔ مسعود نگر تے اساں ہݨ آ ڳئے مین روڈ تے۔ ہݨ اڳاں ویندے پئے ہیں۔ ہݨ اساں بھٹھے تے ویندے پئے ہیں۔ بھٹھے۔ تے اٹاں کوں گھنݨیاں ہن۔ اٹاں دی ڳالھ تھی چکی ہے تے اوندے پیسے ݙیوݨے۔ تے ولا اٹاں سٹویسوں انشاءاللہ۔ اٹاں ݙے تے تہاکوں ݙینے ہیں بھٹھا۔ اٹاں کیویں ہن؟ اے کیا صورت حال ہے؟ بھائی، اے مہنگائی تے مطلب چوتھ پاڑی کھڑی ہے۔ اچھا۔ جی ہاں۔ مہنگائی دا حساب نہ پچھ۔ ایں بھٹھی تے ونڄݨے؟ جی ہاں، ایں بھٹھی تے۔ ونڄݨا تاں او سامݨے پوسی۔ اتھاں ہور سامݨے نا؟ ہاں۔ ٹرالیاں بھری کے لڳے ہوئے ہیں مطلب۔ دوم ہے، اول ہے، غالب ہے، دی کئی ہے، آ تے اول ہی ہوسی، آ رنگ ہوسی، آ پپائی ہوسی، آ تے چیک کر، آ اول ہی ہوسی۔ چیک کر سکدا ہاں، ہتھ چیک کرو۔ صبر کر، صبر کر۔ بالکل جیویں مرضی کھڑکا لو، کوئی ٹینشن نہیں۔ میں سݨیا بھئی جیسے ترائی کرو تے ویٹ کھر ونڄے۔ کھر ونڄے، دوم ہی کھر ونڄے، گارنٹی ہوسی ساݙی۔ اچھا۔ ٹھیک۔ نلکا تہاݙے سامݨے کھڑے تے ہݨے اٹ جیڑھی جتھوں اٹ چاؤ اتھوں پاݨی کڈھے۔ اڳلی ڳالھ ݙساں۔ نہیں، میکوں بندہ ݙسا، باقی نہیں میکوں۔ ساݙے اٹ دی پورے لیے نال سائز وی اچھا سی، کلر وی نہیں لڳے گی، دوما صدیاں دے بݨے کھڑن، پتہ نہیں کدوں دا بھٹھا بݨا سی تے بݨے۔ تے اٹاں دی مطلب میں سݨا بھئی تھوڑی جہی اٹاں مطلب کہ 4000 اٹ ہے تے اوندی اٹ 200-300 اٹ گھٹ ہوندی ہے۔ ڳݨتی کر کے نے اتے چٹھا لڳایا سی۔ اچھا۔ اڳلی ڳالھ۔ صحیح۔ تے ہکا چیز ہوسی بنے، اتھاں تے بنے۔ استاد جی پکڑائے جوڑا۔ جیڑھی چیز ݙکھاواں گے، او ݙیاں گے۔ ہر پیسے وچ the guarantee دی، کھڑکائی چھڑکائی دی، پکائی the guarantee. نہ، نور سنگی پکے۔ صحیح دی، صحیح دی پکے، غوٹے ڈھیر دی دا۔ غوٹے کھڑے دی۔ پورے لیے نالوں اٹ the size وݙا ہے بھائی جان، انہاں دی جتھاں 3500 لڳسی، اتھاں ساݙی 3000 لڳسی، جتھاں انہاں دی 4000 لڳسی، ساݙی 3500 لڳسی۔ نہیں، جیویں اساں سݨا آئی نا، چھ وار لڳن۔ اساں سݨا بھئی، اے پاݨی جس ٹائم لاؤ نا، کھر ویندی ہے۔ اے چلو، ہک چیک کر کے نے اٹ۔ اے چئی ونڄو۔ اے تاں چئی ونڄو۔ اول چئی ونڄو۔ اتھاں پاݨی سٹے نے، نلکا جو اتھاں ہی کھڑے، پر دور والی کوئی نہیں ڳالھ ہے۔ جی ہاں۔ آؤ، چاؤ، اے اٹ چاؤ۔ آکے۔ اے کھرݨ والی ڳالھ ہے نا۔ جی ہاں۔ سوم لا جا، سوم ہی نہیں کھرے گی۔ اے تاں پتہ لڳے کہ کھردی کوئی نہیں، بلکہ ٹھیک۔ اے ہلکی ہے، دو نمبر ہے۔ اے اٹ ہے دوم، اے لے چل۔ چلاؤ، اورے آؤ۔ اورے آ جاؤ، اورے آ جاؤ، اورے چلا۔ اول ہی پاؤ، دبا کے پاݨی پاؤ، ݙر کے نہ پاؤ۔ یار صاحب۔ تساں اپݨا وہم دور کرو۔ جا تہاکوں آکھا ہے، اوکوں ونڄ کے ݙسائے نہ، جا تہاکوں آکھا ہے۔ مستری آکھا ہے، مستری ہوں آکھا ہے وہ۔ مستری کمیشن گھندن، کمیشن۔ صحیح۔ او ݙسیندے نہیں، او اول تو مکس کر ݙیندے نا، بٹ لئیے دی۔ ہاں۔ تے او جیڑھا نا کمیشن گھن گھندن، مالکاں کوں آہدن ٹھیک ہے۔ ہݨ ݙیکھ گھنو جیڑھی اے سارا اوندا لال کلر تھی ویسی دوم دا۔ ݙا چا ہݨ سٹ ونڄ، سویرے کڈھ ونڄے پاݨی جے نہر اچ سٹ۔ اچھا۔ نہر اچ سٹ۔ نہر تے تو پاݨی تھوڑا نہیں ہوندا۔ جیویں ساکوں کہیں ݙسا ہئی بھئی اٹ کھردی ہے، گارا بݨ ویندے، اے ہے سامݨے اٹ۔ ہݨ چیک کریندے بھئی کھردی نہیں کھردی۔ صبح بٹھے والے منشی خادم آہدا پئے بھئی نہر اچ سٹ ݙے۔ اچھا۔ ٹھیک ہے۔ منشی صاحب بیٹھے۔ ہاں۔ اے ہے بٹھے دا منشی ہے۔ بور چلاؤ، بور دے اڳوں اٹاں رکھ ݙیو۔ ٹھیک۔ کتنی سپیڈ دا پاݨی ہوندا، ہاں، بہت زیادہ سپیڈ۔ پیسے نہ ݙیوائے۔ اچھا۔ جی، جی، میں نال سہی، مینوں کوئی 31,000 روپیہ منگدا ہے۔ اوں آکھا ہے، میں ولا کو اینڈ آکھا ہے، 31,000، 30,000 پچھلے ٹائم نہیں سی۔ سب، تو سب دا چمی دو۔ خود اے چوچ، اٹ چنڳی ہووے نا۔ پی لو پاݨی۔ اٹ چنڳی ہووے، اساں سٹویندے ہیں۔ اٹ صحیح نہ ہووے تو کیا کریں؟ ہاں، 5 منٹ نکلݨ ݙے، 1 منٹ۔ وت ہݨ پتہ لڳ ویندے بھئی کیا صورت حال ہے it the. تساں تو گھنٹے رکھی رہو۔ تو تو 5 منٹ کوں گولی مار تے گھما کے چئی ونڄ پر 10 ہوئی ساڈے میں۔ او تے یار ایویں میرے کول ایہو کونی نا، ٹریکٹر ٹرالی کانی، میں ساڈے وہاں 10 ہوئی۔ اتھے نلکے ہے، نلکے دے اڳوں سٹی کھڑے ہیں بس۔ میں تے کوئی جیڑھی گارنٹی ݙیندا پیا، تیرا میرا سودا ہی تھی ونڄے نا تے نہ ہی تھیوے۔ اچھا۔ ویسے اٹا ݙاہ چے ونڄے، بور ہی ساڈے میں پئی راہوے۔ جیڑھا کھل ونڄے والا میرے کول کوئی نہ پاوے۔ ݙیہدے ہیں بھئی اے کیویں زیادہ۔ ہݨ چیک کر رہے ہیں۔ دوم دو۔ ہاں۔ دا تو پراؤ کدا۔ مستری دے ہتھ ہی کھا ونڄے تے توں تاں آہدا میں مستری دے ہتھ کور سٹے دی اٹ نہ کھڑی۔ تے تو اٹ دے تے اٹ ساٹا۔ اے تو دوم ہے نا۔ پرلی اتے سٹ تو سہی۔ جا تے کسے۔ تب جیڑھی دوم ہے، تھوڑی جی کھردی پئی ہے۔ ایک نمبر ہوا کسان۔ ہاں۔ خامہ خامہ سینٹر چ ماری سی تاں ترٹی ہے۔ اندر حالے سنی کونی تھئی، ہاں؟ لمدا خاصا سر قیمتی جانا خبر ہے۔ ہاں۔ مستری لمدا ہوا خاصا نا، مطلب لمدا ہوا۔ ہاں۔ تاں پیسے اتھائیں جمع کراواں؟ ہاں، اتھائیں جمع۔ جلدی سے دفتر وچ کرݨے، میں پاݨی پی۔ تہاکوں کارڈ ݙیساں، ناں لکھ کے ݙیساں، سب چیز ݙیساں۔ سویرے ݙیکھ گھنے میرے سر، سویرے بھائی جان 7 بجے آ ونڄے، ݙو ٹرالیاں پہلے ٹائم کیتی میں۔ اچھا۔ تے بھئی شام کوں یا پرسوں سویرے چلا ڳئے۔ نہ، شام ساکوں سویرے، اساں پیسے نہ ݙیندے، پیسے سویرے شام تک۔ بھائی جان پیسے ہاں، اے ٹائم ہوݨی چاہیے۔ او سوہݨا ویر ہن، پیسے سارے نیٹ ݙینے۔ ادھار والا تاں دور ہی کونی رہ ڳیا۔ یار، میری ڳالھ توں مراد ہے۔ ماچس ہے نا، ماچس۔ جی، جی۔ 5 روپے دی ہوندا، مراد ہے نا، ݙیکھو سی میری ڳالھ سݨو، اساں وی پھردے رہنے، ٹردے رہنے۔ اتھے کو پہلے دفعہ نہ کہ ٻاہر بیٹھ کے کجھ ٻیٹھا گھندے رہے۔ ہاں۔ لیکن ݙیکھو نا سہی نا، کجھ اتنا ہوندے کہ کجھ ادائیگی اتھاں ہوندی ہے، کجھ ادائیگی اتھاں ہوندی ہے، بس۔ جس ٹائم ساݙے کول اٹ پہنچ ویندی ہے، وت وی اساں پیسے ݙیندے ہیں۔ اصل وچ قیمت جیڑھا سادہ تولے اساں پیسے تے موقع اساں تہاکوں پیمنٹ آن the spot کریندے پئے، یک کم نہیں کر کے ݙیندے پئے۔ کتنا جمع کرا؟ 85,000۔ 85 ہے نا؟ ہاں۔ اے جیڑھی مشینی اٹ ہے نا، او تاں نے پاویں۔ اور کجھ نہیں، حالانکہ بڑی خوبصورت لڳدی ہے۔ اوہدی آواز وی زیادہ ہے۔ اور بھٹھے والی اوہدے وچ بینیفٹ پتہ کی ہے؟ چھڄ بہتا ݙیندی ہے، آواز تھوڑا ݙیندی ہے۔ میری تاں ڳالھ سݨو نا، میں نا کل رات تک میں بھٹھے تے سیزن جمع کراؤ۔ چاچا بیٹھا سی، ڳالھ بات ݙو اڳلے ٹائم گھر گھن ویسے نہ کوئی مسئلہ، تے ہک پچھلے ٹائم گھن۔ میں تو ٹھیک ہے، دے ݙیسوں۔ پورا حصہ جی۔ ٹھیک ہے، 85,000 گھن گھنو، 5,000 روپیہ کل پچھلے ٹائم ݙیسن، جس ٹائم آخری ٹرالی گھن۔ میں انہاں کوں کارڈ بݨا ݙتا ہے، 12,000 اول لکھ ݙتے، سویرے 7 بجے تساں بھائی جناب۔ ٹھیک، ٹھیک، 7 بجے۔ ہاں، تساں ݙوہیں ٹرالیاں لوڈ کرا کے گھدی تو ہک تہاکوں ولا پچھلے ٹائم مل ویسی۔ ٹھیک۔ کھاݨا سارے کولوں کھا کے۔ 7 بجے نہیں۔ اونج انہاں نے تے جم جم آ جاݨے۔ ٹرالیاں اسی رات نوں لوڈ کردے ہیں۔ اچھا۔ صبح 7 بجے دو ٹرالیاں جدوں مزدوراں نے آ کے شروع کرنیاں نے، انہاں نوں لوڈ کردے کردے 11 وڄ جاݨے نے۔ اے وی ڳالھ کوئی ڳالھ نہیں۔ تساں اپݨا نمبر ݙیو۔ نہیں، تساں ایویں کرو نا سہی کہ تساں مطلب ݙو ٹرالی ساکن بھیجیاں نا۔ ہاں، ہاں۔ او کونی، 10، 11 بجے سب ساتھ گھنو، 10، 11 بجے آوے نے۔ 11 بجے گرمی چ نہیں لوڈ تھیندیاں۔ تے بس۔ ایمرجنسی تہاکوں چاہیدے تے پھر راتی لوڈ کر کھڑے سو، سویرے نال چا کے آن کے گھدی ونڄے اپݨے ٹرالی۔ اگر تساں کول کھڑ کے لوڈ کراوݨی ہے۔ جی، اساں کول کھڑ کے لوڈ۔ بس ٹھیک ہے، پھر تساں سویرے 7 بجے آ جاؤ۔ 7 بجے۔ بس ٻہہ دیاں راتی لوڈ کر کے۔ بس ٹھیک۔ اپݨا ٹیلی فون نمبر۔ 0340۔ بلکہ 7 بجے توں پہلے آؤ، گرمی ہوندی ہے۔ ٹھیک۔ بس پہلے اساں 6 بجے پہنچ ویسوں۔ 0340 6431 766۔ 766، ٹھیک ہے نا نور صاحب؟ جی۔ ٹھیک ہے۔ پھر اسی راتی لوڈ کر ݙینی، اسی سویرے ٹائم نال گڈیاں نکل جان۔ ٹھیک۔ تسی جو کول کھڑونا ہے تے پھر 7 بجے توں پہلے آؤ، انشاءاللہ اسی کسی ہور دی راتی لوڈ کرا دیں۔ ٹھیک ہے بھائی۔ کیونکہ دل دی ہے گرمی۔ اے ہݨ نا صبح انہاں ہک بھری ہے نا، ادوبی نوں لڳے نے ویکھیے تے انہاں 11 وڄا ݙینے۔ اس توں بعد انہاں نے ٻاہواں کھڑیاں۔ السلام علیکم، چھٹی۔ تے گرمی ہوندی، گرمی وچ کم تھوڑا تھیندا۔ نہیں کھلو ہوندا گرمی۔ اٹاں گھن گھدیاں ہن، اٹاں آسن سویرے۔ تے ہݨ اساں اس ٹائم ویندے پئے ہیں فتح پور۔ کیویں نور زیادہ سویر سویر نال آسوں؟ ہاں، سویر نال انشاءاللہ زندگی رہی جا۔ ٹھیک ہے۔ ہاں، انشاءاللہ۔ سویرے 6:45 بجے تاں حاضری ݙیسوں۔ اچھا۔ ہاں، 6:45 بجے اپݨے، کیونکہ اے والا وچ نا کرپشن کرے نے۔ ہاں، ہاں۔ تے اپݨی موجودگی چ بھرویسوں، اوندے تاں کوئی مطلب دلی طور تے مطمئن ہوسوں۔ ہاں۔ تے پھر دی کرپشن the chance کونا ہو جائے۔ ہاں۔ صحیح۔ اے ہے فتح پور دا گول چوک۔ اے ہے کروڑ روڈ ہے۔ اے کروڑ روڈ تے۔